سحر خانم شوقی رنگکاری کده دیگه. خدا خیر پیش کنه که چیز جور میشه. چیز جور میشه. آفرین. یواش یواش، خیلی یواش یواش. خیلی کار، خستگی، گفتیم نانم بخوریم، بعد بقیه کارا برسی. بس باز اینی رنگکاری دیگه. ولی از ما اینه دوستای عزیز، این فایده اتاق رنگیدو رقم، ها؟ بله دیگه دوستای عزیز، این اتاق البته بعد از چند روز دیگه رنگ شد. مهدی سلام. سلام عزیزیم. چطوری جگر؟ شکر جگر، تو چطوری؟ شکر، هیچ کار نی. کاشکی امروز خیلی کار زیاد داریم. یعنی این هفته یک لحظه ویدیو می‌گیری؟ آره، گفتم یک ویدیو بگیرم از امروز کار بار. یک ویدیو بگیر دیگه. باش ما میره یک دفعه واز کنم، بعد دوستا سلام کنم. ها؟ امروز دیگه کار خیلی زیاد. کار کی، اره. تو کمک منی یا نه؟ ما حتما. خو یک سلام کن نه. سلام کنم. خب دوستا و نازنینای دل، سلام، وقتی همه شما بخیر. آرزو می‌کنم حال دلتان خوش باشه دوستای عزیز. دیگه بازم خوش آمدین در یکی از ویدیوهای دیگه از ما و سحر جان. دیگه دوستا، امروز یک ذره رنگکاری داریم. این اتاقی خو بود دیگه، ما و سحر جان تصمیم گرفتیم اینجا رنگ کنیم. یک ذره خراب شده دوستای عزیز. دیگه وقت از مون گرچند به اینجی کم منده، یک ماه وقت از مون منده دیگه. ماه مبارک رمضان هم نزدیک بخیر را. این سحر جان گفته قبل از اینکه روزه بایه این اتاق را رنگ کنیم دیگه. معلوم نیه حقیقتی دوستای عزیز که بعد از یک ماه قرارداد از مون تمام شنه از اینجی، احتمال زیاد که رفتنی میشیم دیگه. سحر جان گفته که نمی ره که وقت نمیالی رنگ کنیم که وقتی تحویل دیدون چی ایراد نگیره دیگه دوستای عزیز. اگر خیلی خراب هم بود بازم. آره، این موقعی که آمادی هم خیلی خراب بود دیگه. اینجا نشان میدی ولی دوستان، اینجا از قبل بود دوستای عزیز. دیگه اینجا یک رقم است دوستا، وقتی یک اتاق، یک خانه رو می‌گیریم، باز پول پیش هم می‌گیرن دیگه. ما و سحر جان گفتیم به جای از اینکه پول پیش از اون کسر کنه دیگه، اون موقع هر قدر دیر شد کسر مونن، گفتیم اتاق را تمیز کنیم، یک رنگ کنیم که ایرادی نداشته. چطور دیگر؟ ما و سحر جان هم رنگکاری کنیم امروز. این یادم گرسن که نبودم. یا ببوندن دیگه اتاق دیگر. آره دیگه. یعنی چیز شب خواب، شب خواب. من دوربین ما رو تو یک سلام کنی بلدی دوستا. بازم. دوستای عزیز سلام، وقتتان بخیر. امیدواریم همگیتان خوب باشین. دیگه خوش آمدین به امروز ویدیو از ما مهدی. دیگه امروز تصمیم داریم که اتاق را رنگ کنیم. اتاق خو را خیلی خراب شده دیگه، به خاطر تحویل میدیم یا باید رنگ شد تمیز تحویل بدیم. بله دیگه دوستای عزیز، اتاق را دیگه کامل یک رنگ کنم دیگه. اگرشم رنگ مالی هم نکدم تا ولده. اولین بار. اولین بار دیگه می‌خوایم سرینم زیاد بگیرم دوستای عزیز. گاه یک مثل بود نه جگر؟ مفتک سری یتیم باشه که سرکلگی رو یاد بگیری. دیگه ما هم دوستا سری نمزی اتاق دیلم است رنگ مالی هم یاد بگیرم که ببینیم چی موشه. آخر شی رنگ موشه، اتاق در میه، یگان چیز دیگه در میه. اچھا. چیز پرده مرده شما ستو. باش، بس کنم. این صحیحه، خب. اینالی دیگه تینر دیم زیر زیر، خب. از پس بخیر رنگکاری شروع. صحیح. اگر سینه کم کم بتونم باید بخوری. زیاد خراب هم نیست، یک جایش یک ذره چیزگی داره. باید ما بتونه جور کنم. خو جگری. کجا رسیدی جگر؟ دیگه بخیر. روغن می‌زنی؟ بیا اینجا نزدیک. اینجا سی کو نوشته یا روغنی الیفه یا الیفه. خب، اوش بخیر. زیر کار یا زیر کار ای؟ الف نه، روغن. زیر روغن باش جگر. از این روغن باش جگر. دیم اینالی دیگه چی روغن رنگ کنم. دیگه این هم رنگ ده مثل چسب لیمی. چقدر مسئله. نه، تو زیاد خود کلا دادی، اینجا بیا روغن اوش به هر صورت زیری. این البته دوستان نشان بدید، دوستان این الف خوانده میشه، الیف خوانده میشه، چطور خوانده میشه؟ خب، به هر صورت، به هر صورت. خیر ایش. نگاه که کم دور نزدیک بیرو، خب. خب. این خوب اینه پتم بوملو دیگه نچه. اوه. تیرم نه؟ نه. تیت میشه، تیت. چقدر شده در ویدیو خیلی چیز معلوم میشه مهدی. این رقم کثیف معلوم میشه، ولی در چیزی قصد چیز نبود. این شبیه چسب میمونه، خب دیگه. روغن را، رنگ را بس این محکم می‌داره دیگه. یک جا رنگ در افغانستان گوش کده شه، رنگایش می‌ارزه. این هم باد کنه. این مخصوص نمزویه که محکم بگیره. محکم بگیره. خیلی من یک چند دفعه امزو کنم چیز کنم. بونم. بس کثیف نی. نه. خب، اینا سپرنی؟ آه دیگه. یک ذره دیگه. خیلی داخل از روغن چی نکو جگر. دیگه دستات باش تو که سحر خانم شوقی رنگکاری رو که دیگه. خدا خیر پیش کنه که چیز جور میشه. آفرین. یواش یواش. خیلی یواش یواش. آفرین. اینه دیگه، قوی رنگ مالی. گفته نجیب برید باز یگام تا میگه. باز یگام تا میگه که مهدی تنها کرد. مهدی تنها نبوده، سحر جان هم بوده. گفته ده دوربین خیلی کثیف معلوم میشه، نه؟ نه، انشالله یک دفعه که رنگ شد خب، باز از رنگ هم ویدیو می‌گیریم، دوستا سیل کنه که چقدر قشنگ میه منظم. هر وقت من داشتی دیگه جگر ما در خدمت می‌خوام. چای نمی‌خوری ولی بیرم؟ دیگه تو استا باش، ما شاگرد تو، خب؟ تو قماندان، ما عسکر. خیلی چی نکو جگر. خب، یعنی این طرف استاد چی خب؟ اونو بلغتی. سعی کنیم اون لغت نزنی که او دیگه جمع نمیشه. آسانه؟ نه بابا، این چند دفعه رنگ شده خو. این ولی که استه یک دست رنگ رویش راحته، ولی او کسایی که ایره گچکاریش مونه خیلی سخته، باید خیلی کاش امیر زودتر آوردیم رنگ می‌کرد، یک چند دم اینجا بودیم استفاده می‌کردیم. خیر، فعلا یک ماه هستیم بعد سال نو. دیگه معلوم نیه دیگه بریم، ها؟ یا دیگه معلوم نیه. یک جای بریم خونه اگه بگیریم تمیز باشه. آره دیگه. نیاز به رنگکاری میشه، نمیشه. ایران هم دیگه دوستای عزیز، اینا کم کم شبیه افغانستان شدن. نه ده کارش خیر منده، نه ده پولش خیر منده. تازه میرن به مهاجرا زمینه آزادیش کم منه، زمینه کارگریش کم منه. یک خانه آدم نمی‌تونه بگیره و دیگه دیگه سخته هیچ. کسایی که ایران هستن مفهمه، مهاجرا که ایران هستن خیلی خانه قیمت شده. بعد مو ایران که شیشتنی نیستی دستا. اگه خانه گرفتی هم اگان تا می‌گیریم تا چند مدت که هسته بره. دیگه واقعا جایی نمونده. دیگه دوستای عزیز، سحر جان امروز ما را خدمت کده، دست درد نکنه. چون آوردیم امروز گرفتار از این رنگکاری بودیم، غذا از بیرون خواستن، غذا هم که چلو جوجه یا باش که نشان که میشه رقم هستن سیش. جای شما خالی. ما وقتی بعد خیلی کار، خستگی، گفتیم یک نانم بخوریم، بعد بقیه کارا برسی. بس باز امی رنگکاری دیگه. این ده نظر 1-2 روز طول میشه تا رنگ شنه. خب جیگر، اتاق هم رنگ شد دیگه. آره، اتاق را رنگ کردیم، کارش تمام شد. دست از کی درد نکنه؟ مهدی. مهدی؟ مهدی و شاگرد شی نه؟ دوستای عزیز، سحر جانم خوب کمک کد، خوب شاگردی کد، اتاق را کامل رنگ دادم دیگه. شما عزیزا هم سیل کن. نظر بدین و دیگه خوب شده نه؟ باشه ویدیوهای شی که زمانی که رنگ نشتم سیل کنین، او زمان چی رقم بوده یا چی رقم، ها؟ بله دیگه دوستای عزیز، ای اتاق البته بعد از چند روز شد جیگریم رنگ شد؟ بعد 2 روز. بعد از 2 روز شد نه؟ دوستای عزیز، روز اول که ما روغنکاری شی کدوم، تازه در رنگیدو شروع کدوم دیگه، رنگیم یک ذره خراب بود. رفتم از رنگ فروشی پرسان کنم که ای رنگ چری رقمه، باز ما امو رویشی آماده کدونی رنگ را بلد نبودم، نه جیگر؟ دیگه او گفت تو آو کم شوی کده، آو شی ره یک ذره بیشتر شوی کو. همراه ازی رنگ که بود پلاستیکی بود دوستای عزیز. دیگه آمادم دیگه، در جریان امزو روز کار اول از ما اینه دوستای عزیز، این فایده اتاق رنگیدو. دیگه یک ذره وسایل ده پایین بود دوستای عزیز، می‌خواستم اور بیرم بال. دیگه چانس از ما همون موقع آسانسور هم بند بود. دیگه عجله داشتم، گفتم از راه پله برم بیرم. اینجا چون روغن کاری داریم، کف از این روغن داشته، کفش من پر از روغن شد. دیگه از راه پله پای را کشتم دیگه دوستای عزیز، تا از آخر را دیگه استاد نشدم. دیگه همون لحظه دیستیم بعد رقم زخم شد. سحر جان اول هوش نکرد. خنده. خیلی مزه داد دیگه. بعد که آمد زخم رو هوش کرد، گریه شد. بعد نفهمیدم که چی کار مونه. دیگه دوستان، اتاق هم رنگ شد بخیر را. به مو خاطر به تعویق افتاد، مهدی دستش درد می‌کرد، نمی‌تونست دیگه رنگ کنه. آه دیگه نتونست رنگ کنه. نیستم دوستای عزیز، امروز هم بعد از ظهر رنگی. یه البته اون فامی جیگریم سه چهار دوره رنگ شد. رنگ اصلا چون رنگی پلاستیکی بود، یک دفعه دو دفعه که زدم دوستای عزیز، انگار یه چیز نخورده. تا ایشتم خشک شد، دوباره زدم، باز دوباره ایشتم خشک شد، یعنی بار چهارم شی دیگه روشن شد. حالا دیگه دوستای عزیز، اتاق را رنگ کدیم ما و سحر جان، دست سحر جانم درد نکنه. دیگه دمی 3 روز رنگکاری خیلی خوب خدمت کرد مره. دیگه به اندازه خدمت کرد که ما دلم است بازم این اتاق را رنگ کنم دوستای عزیز. یا به هر صورت چی اتاق را رنگ کدیم. تشکر که تا این لحظه همراه از ما بودین. دیگه از حمایت خو ما و سحر جان فراموش نکنین، منتظر ویدیوهای جدید از ما باشین. دیگه جیگر جان، تو گر گفتنی داری بلدی دوستا لطف. دیگه گفتنی ندارم، از انشالله همگیشون خوب باشین. دیگه تا ویدیوهای بعدی را خدا نگهدار شد. خدا حافظ. خو جیگر، اتاق هم رنگ شد دیگه. آره دیگه، اتاق را رنگ کردیم، کارش تمام شد. دست از کی درد نکنه؟ مهدی. مهدی؟ مهدی و شاگرد شی نه؟ دوستای عزیز، سحر جانم خوب کمک کرد، خوب شاگردی کرد، اتاق را کامل رنگ دادم دیگه. شما عزیزا هم سیل کن، نظر بدین و دیگه خوب شده نه؟ باشه ویدیوهای شی که زمانی که رنگ نشتم سیل کنین، او زمان چی رقم بوده یا چی رقم، ها؟ بله دیگه دوستای عزیز، این اتاق البته بعد از چند روز شد جیگریم رنگ شد؟ بعد 2 روز. بعد از 2 روز شد نه؟ دوستای عزیز، روز اول که ما روغنکاری شی کدوم، تازه در رنگیدو شروع کدوم دیگه، رنگیم یک ذره خراب بود. رفتم از رنگ فروشی پرسان کنم که این رنگ چری رقمه، باز ما امو رویشی آماده کدونی رنگ را بلد نبودم، نه جیگر؟ دیگه او گفت تو آو کم شوی کده، آو شی ره یک ذره بیشتر شوی کو. همراه ازی رنگ که بود پلاستیکی بود دوستای عزیز. دیگه آمادم دیگه، در جریان امزو روز کار اول از ما اینه دوستای عزیز، این فایده اتاق رنگیدو. دیگه یک ذره وسایل ده پایین بود دوستای عزیز، می‌خواستم اور بیرم بال. دیگه چانس از ما همون موقع آسانسور هم بند بود. دیگه عجله داشتم، گفتم از راه پله برم بیرم. این روز چون روغنکاری داریم، کف ازی روغن داشته، کفش من پر از روغن شد. دیگه از راه پله پای را کشتم دیگه دوستای عزیز، تا از آخر را دیگه استاد نشدم. دیگه نمو لحظه دیستیم، بعد رقم زخم شد. سحر جان اول گوش نکرد. خنده. خیلی مزه داد دیگه. بعد که آمد زخم رو گوش کرد، گریه شد. بعد نفهمیدم که چی کار مونه. دیگه دوستا، این اتاق هم رنگ شد بخیر را. به مو خاطر به تعویق افتاد. مهدی دستش درد می‌کرد، نمی‌تونست دیگه رنگ کنه. آه دیگه نتونست رنگ کنه. نتونستم دوستای عزیز، امروز هم بعد از ظهر رنگی. یه البته مفهمی چی کردیم؟ سه چهار دوره رنگ شد. رنگ اصلا چون رنگ پلاستیکی بود، یک دفعه دو دفعه که زدم دوستای عزیز، انگار یه چیز نخورده. تا ایشتم خشک شد، دوباره زدم، باز دوباره ایشتم خشک شد، یعنی بار چهارم شی دیگه روشن شد. حالا دیگه دوستای عزیز، اتاق را رنگ کردیم ما و سحر جان، دست سحر جان هم درد نکنه. دیگه دمی 3 روز رنگکاری خیلی خوب خدمت کرد مره. دیگه به اندازه خدمت کرد که ما دلم است بازم این اتاق را رنگ کنم دوستای عزیز. یا به هر صورت چی اتاق را رنگ کردیم. تشکر که تا این لحظه همراه از ما بودین. دیگه از حمایت خو ما و سحر جان فراموش نکنین، منتظر ویدیوهای جدید از ما باشین. دیگه جیگر جان، تو اگر گفتنی داری بلی دوستا لطف کنی. دیگه گفتنی ندارم. از انشالله همگیشون خوب باشین. دیگه تا ویدیوهای بعدی را خدا نگهدار. خدا حافظ.